چرا ليا هي تم ني جو دل ڪو نظر نهين چرانا آئي باهه ڄائي ممڙا تون هيڏي ڪيئن آيو آن؟ ۽ ميڊم منهنجي دوناڙ کي پالش ڪر. تنهنجي دوناڙ کي پالش ڪيان؟ مان ڪا موچي آهيان ته تنهنجي دوناڙ کي پالش ڪيان؟ تون موچيء وٽ وڃ نه ته پالش به ڪرائي ۽ هي جيڪي واڇا اٿئي نه ڇڳل جتيء جهڙيون انهن کي به ٽاڪا هڻائي. نه نه پنهنجي ڪٽائي ڏٺي ٿي ڄڻ انگريزن جي رڍ ٿي گهمي. مان انگريزن جي رڍ ٿي گهمان وري مون تي ٽوڪون ٿو ڪرين جاهل. نه نه ٽوڪيون ته نٿو ڪيان مان چيومانء ته مون کي ميڪ اپ ڪر خوبصورت ڪر اڄ اسان جي ميٽنگ آ ڇو ته منهنجا اٺ ڏهه پنهنجا بٺا آهن ۽ هڪڙو بٺ جي اڄ ميٽنگ ڪنداسي مان بٺن جو ڪاروبار ڪندو آهيان. بٺن جو ڪاروبار ڪندو آن ها تڏهن چٻي سر جهڙو تنهنجو منهن آ. نه نه مان چٻي سر آهيان ها ڳالهائين ڪيئن ٿي مان گراهڪ آهيان گراهڪ چيومانء نه اڄ منهنجي ميٽنگ آ مون کي فيشن ڪر ۽ خوبصورت ڪر ته مان ميٽنگ تي وڃان. پهريون ماڻهو آ جيڪو خوف ناڪ ۽ چئي ٿو مون کي خوبصورت ڪر هن جي وڏي ميٽنگ آ سائين سردار شاھ سان هن جي ميٽنگ آ هن جي سائين ناصر شاھ سان ميٽنگ آ ۽ هن جي اڪبر شاھ سان ميٽنگ آ توسان ميٽنگ آ هنن جي ويهه ويهه لانگ بوٽ ويهه هتي. نه اهي ڪهڙيون شخصيتون آهن مان ڀائو وارن کي نه سڃاڻيان. تون انهن کي نه سڃاڻين. تون اهڙين شخصيتن کي نه سڃاڻين. اهي منهنجا پيارا ماڻهو ٿي، اهي ته منهنجا ڪلائنٽ آهن جيڪي منهنجي پارلر ۾ ايندا آهن ۽ منهنجي پارلر جو نالو تنهن جي ڪري ته آهي پنڪي بيوٽي پارلر انهي جي ڪري ته اهي منهنجا ڪسٽمر آهن ۽ اسان جا مالڪ آهن منهنجي سر جا سائين آهن اهي. ها واقعي مان تنهنجو نالو ٻڌو آهي ۽ اهي شخصيتون الله ڪندو الله جو حبيب ڪندو سدائين آباد هوندا. ها اهي ته آباد رهندا ۽ تون جيڪو آهي نه برباديء جا کٻڙ منهان هت ويهه. مان ويهان؟ ويهه ته توکي. باقي خوبصورت ڪر. ها اهڙو ٿي خوبصورت ڪيانء جو راڄن کي ڏس ڏيندين. اهو ڇا آهي ڀلا اهو ٽڪ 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 مطلب مان ڏيڏر آهيان ڇا مان ته ماڻهو آهيان. اهو سرچ ٿي ڪيان ته جوئان ڪاٿي ڪاٿي فوت ٿيل آهن ۽ دفن ٿيل آهن مٿي ۾. مٿو ڪوڙيل آ جوئان ڪاڏو آيون چري ٿي پئي آهيان ڇا. تڏهن ته چوندا آهن ته وار ته ڦڻي، نه ته ڪوڙائي کڻي. ها هاڻي ٻڌاء تنهنجو ڇا ٿيندو، فيشن ڪهڙو ٿيندو؟ مان چوان. رواتي هڻائي، ڏانداري منهن تي گهمايانء يا ڇا ڪيانء ٻڌاء؟ مان کي خوبصورت ڪر، منهنجو گيٽ اپ ڪر، منهنجو فيشن ڪر، تون جيترا پئسا گهرندين مان توکي ڏيندس، اڄ مان کي صفا سمارٽ ڪر، سمارٽ سهڻو ٿي وڃان. توکي اهڙو سمارٽ ٿي ڪيان تون ويهه رڳو. واهه جو گيٽ اپ ڪندي منهنجو سهڻو ٿيندس. مانکي پهريون اهو ٻڌاء ته تنهنجو ڪاروبار ڇا جو آ پوء توکي اهڙو سهڻو ٿي ٺاهيان توکي من معشوق ٿي ٺاهيان. اصل ۾ جيڪي آهن ته منهنجا 12 13 بٺا آهن ۽ هڪ يا ٻن بٺن جي اسان جي ميٽنگ آ ۽ مان گڏهن جو ڪاروبار ڪندو آهيان 20 25 پنهنجا گڏهه آهن منهنجا. 20 25 پنهنجا گڏهه ٿي 20 جا 25. معنيٰ ائين سمجهو 20 جا 25 جا ٽي بيمار هوندا ته 22 جيڪڏهن پنج بيمار هوندا ته 20 ته ٿيا نه ڇو هروڀرو اهو تون پڇين ٿي ڇا تنهنجو پرابلم آ مقصد آ. ته مان توکي ڏٺو ته تون سرون ڍوئين توتي پيا سران ڍوئين. ها ان ڏينهن جيڪو آ ته گڏهه بيمار ٿي پيو ۽ مان پاڻ پيو سريون ڍوئيان. پاڻ پيو سريون ڍوئين ته معنيٰ پوء تو ۾ ۽ گڏهه ۾ ڪو فرق ئي ڪونهي نه. ٿورو هينگٽ ڪري ڏيکار ته ميڪ اپ ڪيائين. ٿورو مان گڏهن سان رهندو آهيان نه هينگٽ به مان کي ايندا ٿي. ڪر هينگٽ. ائين گڏهه ڪندا اٿئي. هي ته جائي به گڏهه آ. هي ته واقعي ۾ گڏهه آ. الله امان چوندي آ تون وڏو حرڪتي پٽ آهين منهنجو. ها ها هي هي ڇا ٿي ڪرين ائين ٿيندو آ ميڪ اپ. باقي ڪيئن ٿيندو آ ميڪ اپ. هي ميڪ اپ ٿي ڪرين يا منهنجو منهن ڪارو ٿي ڪرين مان چيو ميڪ اپ ڪر مان کي سهڻو ڪر. سهڻو به ڪيانء ٿي سهڻو به ڪيانء ٿي تئو به کڻي ٿي اچان ۽ ڪو تنهنجو جيڪو آ فيشل ڪندس کوپري جي تيل سان کوپري جو تيل گهمائي ۽ مٿون تئو گهمائينديمانء نه ته اهڙي چمڪ ايندئي، اهڙي چمڪ ايندئي، ميٽنگ ۾ گڏهن کان سهڻو تون لڳندين. تئو ڇو گهمائيندي ڀلا پئسا نه وٺندي ڇا؟ مان چوان ٿو مون کي سهڻو ڪر، مون کي خوبصورت ڪر، مان کي ميٽنگ تي وڃڻو آ ميٽنگ تي. هي تنهنجو هربل ٽريٽمينٽ آ جاهل، هربل ٽريٽمينٽ ٿي ڪيانء، توکي ناهي خبر ها اڃا تنهنجي منهن تي جيڪو آ وري ڏس هنن هنن سان تنهنجي صفائي ٿيندي هي ڏس هي هي ڏس. هي ڏس ها هي جيڪو آ نه دنيا جي جيڪا آخري جنڙي آهي ان جي ڳت جا وار ٿي. هي ان جا آهن. مون کان ڪٽنگ ڪرائي وئي پر تنهنجو مان فيشل ڪيان ٿي سامان گهرايان ٿي تنهنجي لاء فورن مان گهرايان ٿي سامان. ڪهڙو سامان گهرائين ٿي؟ هلو ها پٽ ڳالهه ٻڌ ڪلو سيمٽ هجي ۽ اڌ ڪلو بجري هجي ۽ ڏيڍ ڪلو چونو هجي ها ۽ هو جيڪو ڪچو رنگ نه هوندو آهي ڪچو رنگ پيلي ڪلر جو اهو به هجي مانکي ارجنٽ فيشل ڪرڻو آهي ڪسٽمر آيو آهي تمام سٺو بهترين ڪسٽمر آيو آهي ها هن جو مونکي فيشل ڪرڻو آهي هن کي وڃڻو آهي ڪنهن پارٽيء ۾ ها ٺيڪ آ سامان مان تنهنجي لاء گهرايو آ تنهنجو اسپيشل فيشل ٿي ڪيان اهڙو فيشل ٿي ڪيان چمڪندين پيو من معشوق ٿي ويندين پوء ميٽنگ ۾ چوندا بس اڌو آلائي ڪتو آ. منهنجي ڳالهه ٻڌ مانکي ميڪ اپ ڪرائڻو آ يا مانکي جڳهه ٺهرائڻي آ سيمٽ به گهرا بجري به گهرا ريتي به گهرا رنگ به گهرا مانکي رنگ ناهي ڪرائڻو جڳهه کي مان نه ڪرائيندس ميڪ اپ. هيڏي ڀيڙ.